مہربانی ملک قیصر خان اعوان صاحب دا حکم ہے۔ ہویاں حق باطل دیاں کئی جنگاں، لڳا جتھ میدان وی گاہ دا۔ کیتے قتل جوان جواناں نے، اے شیوہ ہے منڈھ لا دا۔ جا پچھ لے کل علماواں توں، ہے کوئی قانون اے آہدا۔ ہووے قاتل 34 سالاں دا، مقتول ہووے 6 ماہ دا۔ ہک پاک علی نئیں، نبیاں دی ساری تقدیر مصلے تے۔ آدم توں لے کے عیسیٰ تک جبریل دا پیر مصلے تے۔ جس دا عقیدہ ٻولے میرے نال او ٻولے۔ آدم توں لے کے عیسیٰ تک جبریل دا پیر مصلے تے۔ واہ واہ۔ دشمن اے سوچ کے وار کیتا، ونڄے مار غدیر مصلے تے۔ واہ واہ۔ ویلے فجر دے مچ کہرام ڳیا، ہویا قتل امیر مصلے تے۔ ہائے ہائے۔ ڈھلے بخت تاں مجمع مک ویندن، سنگتاں دے وڳ نئیں راہندے۔ واہ واہ۔ ملک خدا بخش صاحب، ڈھلے بخت تاں مجمع مک ویندن، سنگتاں دے وڳ نئیں راہندے۔ کٹھ ہوندا ہے جدݨ وی منصفاں دا، پنچایت اچ ٹھڳ نئیں راہندے۔ واہ واہ۔ تے جیویں کوڑ دی بے دل مندری وچ، جیویں کوڑ دی بے دل مندری وچ سچائی دے نڳ نئیں راہندے۔ ہاں۔ کوئی ہک ادھ نسلی بچ ویندا ہے، پڑ لڳن تاں ڈڳ نئیں راہندے۔ کوئی ہک ادھ نسلی بچ ویندا ہے، پڑ لڳن تاں ڈڳ نئیں راہندے۔ واہ بے دل صاحب، واہ۔ طبیعت خوش ہے، زوردار تاڑی ہونی چاہیے۔ دوہڑا مکرر یار، سݨو تاں سہی اللہ دے بندیو۔ عزت مآب جناب ملک خدا بخش ظافر صاحب جناب دا حکم، مہربانی۔ ڈھلے بخت تاں مجمع مک ویندن، سنگتاں دے وڳ نئیں راہندے۔ واہ واہ۔ کٹھ ہوندا ہے جدݨ وی منصفاں دا، پنچایت اچ ٹھڳ نئیں راہندے۔ جیو۔ تے جیویں کوڑ دی بے دل مندری وچ سچائی دے نڳ نئیں راہندے۔ کوئی ہک ادھ نسلی بچ ویندا ہے، پڑ لڳن تاں ڈڳ نئیں راہندے۔ گدڑاں دی فوج دا کے فائدہ ہے، بھاویں بے دل وڳ رکھ لویے۔ واہ واہ۔ گدڑاں دی فوج دا کے فائدہ ہے، بھاویں بے دل وڳ رکھ لویے۔ وݙا کفر ہے بت وی سجدے چ رکھیے، سر نال الڳ رکھ لویے۔ واہ واہ۔ وݙا کفر ہے۔ اور انجے ستم ظریفی ہے، نال اپݨے دنیا دا ٹھڳ رکھ لویے۔ کہیں نیچ دے نال نہ یاری رکھیے، کتا بھاویں ڈڳ رکھ لویے۔ واہ واہ واہ، بے دل واہ۔ میرے ہتھ چوں کرے ریت وانگوں میرے بخت دا تارا لبھ ونڄ۔ ہک پارہ نئیں قرآن وفا دا، توں ہیں بے دل سارا لبھ ونڄ۔ پوری کائنات تیرے بدلے مینوں کوئی نئیں وارا لبھ ونڄ۔ تینوں لبھدا پھردا ہے ہر جائی، میرا دل دلدارا لبھ ونڄ۔ واہ واہ۔ تے بندے راٹھ بوہے تے آیاں نوں بے داد کریندے کوئی نئیں۔ جیو۔ کہیں بھنور اچ بے دل پھس ونڄیے، سنگی یاد کریندے کوئی نئیں۔ جداں نیت لوین اداں رحم ذرا صیاد کریندے کوئی نئیں۔ پر تھکن تاں ڈار دے پنچھی وی امداد کریندے کوئی نئیں۔ واہ واہ۔ جی بسم اللہ۔ اچھا۔ حافظ قمر ذیشان آف قائد آباد۔ جداں بچ کے نکل شکار ونڄے، اداں جال سنبھال گھنیون۔ واہ واہ۔ دنیا توں عشق پیار وفا جئے سب لال سنبھال گھنیون۔ جیڑھے بے دل چوݨ یاران اچ گزرن، او سال سنبھال گھنیون۔ در سنگت دے نت نئیں ہتھ آندے، ہر حال سنبھال گھنیون۔ سڑنا سکھیا عشق دی اڳ اچ، تنہائیاں راس آ ڳئیاں۔ کیتے چمن دے سفر کسے دے سانگے، ساہیاں راس آ ڳئیاں۔ واہ واہ۔ صیاد نوں بے دل کیتیاں ہوئیاں، کل واہیاں راس آ ڳئیاں۔ اڄ کدے نہ پھڑکے پنجرے وچ، سانوں پھاہیاں راس آ ڳئیاں۔ تے اکھیں پھیریے نہیں، وت اکھیاں توں اکھیں جدݨ وٹائیاں کریے۔ مولا علی دے ہک فرمان آ، شعر اچ بند کر رہیا جی۔ اکھیں پھیریے نہیں، وت اکھیاں توں اکھیں جدݨ وٹائیاں کریے۔ کڈھ کھوٹ چھڑیون اکھیاں چوں، جتھے اکھیاں لائیاں کریے۔ تے ڳلاں مرشد والیاں، ڳلاں مرشد والیاں، لیکن بے دل چیتے لازمی پائیاں کریے۔ اس بشر دے شر توں بچ کے رہویے، جیندے نال بھلائیاں کریے۔ واہ واہ۔ مہربانی۔ جی اچھا۔ حکم ہے ملک امیر سلطان صاحب دا کہ ہتھ رکھ قرآن مجید اتے، پئے سبق وفا دے رٹن۔ واہ واہ۔ سہہ جالن روڳ مصیبت دے، ہک پل نہ حوصلے سٹن۔ واہ بے دل واہ۔ تے پاݨی کتنا، دو ٻک پیوݨا ہا۔ ہاں۔ کھوہ وقت دے سہہ سہہ کھٹن۔ جیو۔ ستے چین دے نہ بے دل قسمت، ساری عمر انیندرے کٹن۔ واہ واہ۔ تے ہانے تیرے نال آئی وصل دی رونق ساری، تیتھوں نکھڑ کے امن تباہ پایا ہے۔ واہ واہ۔ ملک امیر سلطان صاحب، ملک ارسل زبیر اعوان صاحب، ملک خدا بخش ظافر صاحب، تیرے نال آئی وصل دی رونق ساری، تیتھوں نکھڑ کے امن تباہ پایا ہے۔ جیو۔ تینوں سمجھ کے وارث زندگی دا، منزل مقصود دا راہ پایا ہے۔ تے جنہاں عشق دے فیصلے رد کیتے، انہاں ساری عمر گناہ پایا ہے۔ تیری زیارت بے دل ایویں ہے، جیویں رب آدم وچ ساہ پایا ہے۔ واہ واہ۔ ملک سفیر اعوان صاحب۔ بسم اللہ جی۔ کہ اللہ واسطے ساریاں دشمناں نوں میں اس دن معاف کریساں۔ واہ واہ۔ ہجر وصال نوں سامݨے رکھ کے بے دل انصاف کریساں۔ جیو۔ اوندی اکھیاں دے قرآن اتے لباں نال غلاف کریساں۔ واہ واہ۔ جداں آسیں میریاں وطناں تے، تیرا ڈھول طواف کریساں۔ واہ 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 واہ، بے دل واہ۔ طبیعت خوش ہے، زوردار تاڑی ہونی چاہیے۔